تے کلیام شریف دربار ہے تے اتھے اونٹھاں نا میلہ وی ہونا ہے، ٹھیک ہے۔ تے دربار نال اونٹھاں نا کیا سسٹم ہے؟ مطلب کیاں اونٹھ لے کے آنے سارے بندے؟ ہر دم وگدا تے۔ انہاں نی خوشی واسطے اس دربار پر اونٹھ وغیرہ لے کے آنے سارے بندے۔ کتنے نا آندا ہے؟ 64,000۔ 64,000 نا؟ سستا لب گیا جی۔ ہاں جی استاد جی، کس طرح لائی ہے کلو جلیبی؟ 400 روپے کلو جی۔ میرا جے اک قطرہ بخشے میں۔ اول حمد ثنا الٰہی۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے اج اساں اس ٹائم موجود ہاں کلیام شریف۔ کلیام شریف نے اندر، ٹھیک ہے۔ کلیام شریف، اے جگہ کیڑی آئی؟ مندرا؟ اے روات۔ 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 روات نے نزدیک ہے۔ تے باقی جنہاں بندیاں پچھلی ویڈیو تکی انہاں دا سارا کوئی پتہ لگ گیا ہوسی، جیڑا سفر کیتا پچھلی ویڈیو چ مکمل دسیا ہے کلیام شریف نا۔ تے کلیام شریف دربار ہے تے اتھے اونٹھاں نا میلہ وی ہونا ہے، ٹھیک ہے۔ اونٹھ اتھے کیاں آونے نے؟ جے تاں کوئی بندہ اساں کی انٹرویو دینے آلا کوئی بزرگ بندہ لب گیا تاں اس کولوں لازمی پچھاں گے کہ اس دربار پر اونٹھ وغیرہ کیاں نہیں آونے۔ تے تکنے سو ماشاءاللہ گڈیاں وغیرہ رش، تساں جنہیں اک کلپ تساں پہلے وی چلایا ہے، تے تساں کی دسیا ہے کہ جس روڈ پر اساں آئے ہیں کتنا رش ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ باقی تساں اگر پچھے تکنے سو تے ہر طرف اونٹھ ہی نظر آسن، اونٹھ ہی اونٹھ، ٹھیک ہے۔ تے ہن اساں اس طرح کرنے آں کہ پہلے چلنے آں، کیا نے دربار پہ چلیے پہلے یا؟ آؤ پہلے دربار تے چلنے آں۔ اچھا۔ اونٹھاں کول آساں۔ اونٹھاں نی ویڈیو پھر بناساں۔ میں تاں نا پہلے دربار پر وزٹ کراں واں، دربار تک سناں واں تے پھر آونے آں۔ پھر تساں کی باقی اتھے جیڑا نا سٹال وغیرہ لگے نے، چیزاں وغیرہ بیچنے آلے آئے نے۔ تے جیڑا فیسٹیول ادھر پرلے پاسے جھولے وغیرہ لگے نے، او سین وی تساں چیک کراساں۔ تے ادھر اس سائیڈ تے تکنے ہوسو، ماشاءاللہ ہر پاسے اونٹھ ہی اونٹھ، ٹھیک ہے۔ تے بیک پر وی نظر آنا پیا سی۔ تے چلنے آں پہلے دربار آلی سائیڈ، پچھنے آں رستہ کیڑی سائیڈ ہے دربار آلی سائیڈ، تے پھر باقی اگلا سین تساں چیک کرانے آں۔ چت ترے آں، نام اودا چت ترے آں، رحمو سکے ساوے کردا، رحمو سکے ساوے کردا، قہروں ساڑے ہرے آں، قہروں ساڑے ہرے آں۔ جیون جیون ہر کوئی آکھے، جیون جیون ہر کوئی آکھے، موت کھڑی۔ تکنے سو اتھا استاد جلیبی کرنے پے، چیک کرانے آں۔ ہاں جی استاد جی، کس طرح لائی ہے کلو جلیبی؟ 400 روپے کلو جی۔ ماشاءاللہ تکو کس طرح ڈیزائن بنے پے۔ کڈ کے رکھی ہے۔ ٹھیک ہے۔ باقی اس سائیڈ تے نا، باقی رسے وغیرہ۔ جی اگے چلنے آں، اس سائیڈ تے تکو پکوڑے، پکوڑے بھی ہیں۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چلنے آں مزید اگے۔ اس سائیڈ تے جھولے وغیرہ لگے، لیکن پہلے دربار پر ہوگا۔ تکنے سو کہ تے لیڈیز واسطے جیڑا ہے نا جیولری۔ ہاں جی، بہت زیادہ رش ہے، اساں رکے ہیں اتھے، رستہ ہی نہیں ملنا پیا۔ سو اتھے بھائی جلیبیاں وغیرہ کرنے پے۔ نکلی آؤ، نکلی آؤ آہستہ آہستہ۔ رش ہے جی۔ پھر بھی بدیوں باز نہ آیا، واہ واہ شخص دلیرا، واہ واہ شخص دلیرا۔ اور فائنلی ہاں دربار نے کول بالکل پجی آئے ہاں۔ ٹھیک ہے، اے سامنے دربار ہے، اے تکنے سو، عوام نا کتنا رش ہے۔ دربار نا چکر لائیے پہلے، تے پھر باقی تساں کی ادھروں ڈرون شاٹ وغیرہ دساں گے۔ دماغاں والی، صاف دماغاں والی، قدر پھلاں دی گرج کی جانے، مردے کھاون والی۔ قدر پھلاں دی گرج کی جانے، مردے کھاون والی۔ باپ مرے سر ننگا ہووے، باپ مرے سر ننگا ہووے، ویر مرے کنڈ خالی، ویر مرے کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی؟ ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی؟ ماں دا پیار باپرو آئے ہاں، تو ہن واپسی نا رستہ اساں ہور اختیار کیتا ہے۔ اس سائیڈ تے بھی بڑا رش ہے، ٹھیک ہے۔ تکنے سو کہ اتھا بھی بہت زیادہ رش ہے۔ پروگرام بن گیا چاٹ وغیرہ کھانے نا۔ تے اس سائیڈ پر تکنے سو نان ٹکی، ٹھیک ہے، نان ٹکی بھی چیک کرنے آں تے نال چاٹ بھی چیک کرنے آں اتھے نی۔ چلو۔ نہ کر میری میری بندیا، نہ کر میری میری بندیا، نہ تیری نہ میری۔ جی، تکنے سو سامنے کتنا سوہنا اونٹ کھلتے ہے۔ چار دناں دا میلہ دنیا، پھر مٹی دی ڈھیری۔ چار دناں دا میلہ دنیا، پھر مٹی دی ڈھیری۔ ہاں جی ویورز، اساں اتھاں آئے ہاں اونٹاں نا میلہ، تساں دسیا سی، تے پچھے تساں نظر آنے ہوسن ماشاءاللہ بہت زیادہ اونٹ ہن، تے اس سائیڈ تے بھی اونٹ وغیرہ کھلتے، تے بھائی ہوراں نال سلام دعا کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے جناب۔ کیہڑی جگہ تو آئے ہو؟ اسی کھیری مورت، فتح جنگ، روہیاں مغلاں خاص۔ فتح جنگ تو؟ جی۔ ٹھیک ہے۔ اونٹ وغیرہ آندے نے یا ویسے آئے ہو؟ جی جی، اونٹ آندے نے۔ کتنے اونٹ آندے نے؟ جی الحمدللہ 10 اونٹ آندے نے۔ اپنے ذاتی؟ جی ذاتی اپنے۔ چلو ٹھیک ہے، تے کتنے عرصے توں دربار پہ آنے پے ہو؟ جی 10، 15 سال ہو گئے نو دربار تے آنے پے جی اتھے۔ ٹھیک ہے۔ اچھا، ایک گل دسو کہ دربار نال اونٹاں نا کیا سسٹم ہے؟ مطلب کیاں اونٹ لے کے آنے سارے بندے؟ بس او اے بابا جی ہوراں نا پیار ہے، بابا فضل شاہ ہوراں نا۔ ٹھیک ہے۔ اونٹاں نال پیار ہے، اونٹاں نال پیار ہے انہاں نا، پھر اگوں اساں نال پیار ہے، اسی اس وجہ تو انہاں نال آنے آں، اساں دیاں دلی مراداں۔ ٹھیک ہے۔ نہیں، کیا باوے نا مطلب آکھیا سی کہ دربارہ پہ اونٹ ان کا آوا کرے یا کیا چکر ہے؟ بس نہیں، باوے نا اونٹاں نال پیار ہے، اس وجہ تو سے۔ اچھا، باوے نا کی اونٹاں نال پیار سی؟ جی، جی۔ ٹھیک ہے۔ اس باوے نا اونٹاں کی پسند کیتا سی؟ پسند کیتا جی۔ اس وجہ سے تساں انہاں نے پسند کی لے گئے سارے۔ جی، جی، ہاں۔ ٹھیک ہے۔ تے باقی اے کتنے دن میلہ رہنا ہے؟ اے تے 10 دن میلہ رہنا ہے۔ 10 دن رہنا؟ جی، 10 دن۔ ٹھیک ہو گیا۔ تے اے کدوں اس دی دعا کدوں ہے اس دربار پر؟ دعا 9 جو ہے ڈالی ہوتی ہے۔ 9؟ جی۔ ٹھیک ہو گیا۔ تے باقی کتنے کتنے دوروں بندے آئے نے اتھے؟ جی ماشاءاللہ، بہت دور دور سے، کل پاکستان کے کونے کونے سے آئے ہوئے ہیں، کشمیر، اٹک، مطلب ہر جگہ تو بندے آئے۔ تو تساں نا کیا سسٹم ہے اتھے، راتی کتھے رہنے ہو؟ راتی اساں نا اتھے ہی سسٹم ہے، بابا جی باہر ہی ڈیرے دیتے ہیں۔ جی، ڈیرے دیتے ہیں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی ویورز، تساں تکیا کہ اونٹھاں آلیاں نا آکھنا اے آ کہ باوے ہوراں کی پسند سن اونٹھ، اونٹھاں کی انہاں پسند کیتا سی تے اونٹھ پالنے آلیاں کی وی انہاں پسند کیتا سی۔ تے اس وجہ تو انہاں نی خوشی واسطے اس دربار پر اونٹھ وغیرہ لے کے آنے نے سارے بندے۔ تے باقی مزید تساں کی چیک کرنے اس کہ اس سائیڈ تے وی اونٹھ وغیرہ کتنے خوبصورت خوبصورت اونٹھ ہن، ٹھیک ہے۔ تے انہاں وی اونٹھ اتھا آندے نے۔ تے اے منڈی سمجھو ایک قسم نی منڈی وی لگنی ہے، اونٹھاں کی اے سیل وی کرنے اتھا۔ جے اگر کسے نا سودا ہو جائے تاں اونٹھ سیل وی کر چھوڑنے نے۔ تے باقی اے تکنے سو بچہ بہالے نے اونٹھاں نے اوپر تے سواری وغیرہ کرا رہیا۔ تے باقی مزید ہن چلنے آں اس سائیڈ تے، تساں کی ڈرون شاٹ وی دسنا۔ جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد، کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ ہاں جی ویورز، میلے پر آئے ساں، اونٹھاں نے میلے پر، کلیام شریف تے اتھا ایک خوبصورت جا اونٹھ نظر آیا۔ بھائی نال سلام دعا کرنے آں۔ السلام علیکم جی۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیہڑی جگہ تو آئے ہو؟ سرائیں سیداں تو۔ سرائیں عالمگیر؟ اچھا، تو نزدیک آنو، آواز نہیں آونی۔ تے کتنے اونٹھ آندے نے؟ پنج۔ یہ بیچنے واسطے آندے نے یا ویسے پھیرنے واسطے؟ شوقیہ طور پر رکھے نے۔ ٹھیک ہو گیا، پنج اونٹھ رکھے نے۔ ماشاءاللہ بڑا سنگارے تے اے دربار پر ہر سال سال آنے ہو؟ عیشاں موجاں کر لے، عیشاں موجاں، سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوجاں۔ دانشمنداں دا کم نائی، دانشمنداں دا کم نائی دنیا۔ جی تکنے ہوسو کہ جی اونٹھ سنگارے کھلتے ہیں کہ اسے طرح۔ ٹھیک ہے، تے باقی ہن اگے چلنے آں۔ اس سائیڈ تے کھوہ ہے۔ ٹھیک ہے، باقی ادھر تکنے سو اونٹھ، جدھر تکسو اونٹھ۔ ہاں جی ویورز، اتھا ایک نکا جا اونٹھاں نا بچہ ہے، ٹھیک ہے۔ بھائی ہوراں کولوں پچھنے آں کہ انہاں نا اپنا ہے یا کچھ نہ۔ السلام علیکم۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ جی، شکر ہے جی۔ ماشاءاللہ جی، بڑا سوہنا بچہ ہے۔ یہ ہندا وے یا بیچن آئے ہو، کیا سسٹم ہے؟ ہندا ہے؟ جی، جی۔ کتنے نا ہندا ہے؟ 64,000۔ 64,000 نا؟ ہاں جی۔ سستا لب گیا جی۔ شوق سی یا ویسے ہی پسند آ گیا؟ شوق ایسی پہلے بھی۔ کتنے عرصے توں اس میلے پر آنے پے ہو؟ 8-10 سال۔ 8-10 سال تو؟ تو مطلب پہلے بھی خریدنے کی کوشش کیتی ہے کوئی؟ نہیں، کدے نہیں۔ کدے شوق نہیں پیا خریدنے؟ دانداں دا شوق ہے، دوڑا رہے ہیں۔ اچھا، دانداں دا شوق ہے۔ تو اس سال جڑا آئے ہو، تو گھروں ارادہ کر کے آئے سو نا یا کیا ہے؟ نہیں، نہیں، ارادہ کر کے آئے۔ ارادہ کر کے آئے سو۔ تو ماشاءاللہ لب گیا۔ ہاں، لب گیا۔ ارادے پختہ ہون تاں بندے کی منزل لب جانی ہے۔ منزل لب جانی۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، یہ کتنے عمر ہے نا، اس کی کیا عمر ہے؟ کوئی نہیں پتا جی، کیا عمر نے زندگی پہلی بار کی تھی، رسی پہلی بار پکڑی۔ اچھا۔ ہاں، سال 200 مہینے میں سی، ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے یہ سالاں نا میں اتنا ہے تے چلو، اس نی ٹہل وغیرہ کرسو تے نیکسٹ اگلے سال اس کی پھر لے کے آسو۔ نہیں، سلامی کراسو۔ دربار پر لے کے آسو۔ ہاں، دربار سلامی کراسو۔ سلامی کراسو۔ ماشاءاللہ، بہت پیارا جی۔ ایک سال نا ہے، بچہ ہی ہے ہلے، لیکن انہاں 64,000 نا ہندا ہے۔ اس میلے پر آئے سن تے اتھاں آنے گئے، انہاں پہلے ارادہ بنایا سی کہ اساں دربار پہ جاں گے تے اتھا جے کوئی چھوٹا اونٹ نا بچہ، مطلب پلان ہی چھوٹے جے نا سی یا بڑا بھی ہنے او تے لب جائے؟ نہ، چھوٹے نے۔ مطلب بچے نا پلان سی۔ مطلب وہ بیچنے واسطے آئے سن یا زبردستی لے آئے؟ نہیں، نہیں، بیچنے تو آئے۔ بیچنے آئے سن۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی ویورز، اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اساں آئے ساں کلیام شریف دربار پر، میلہ وی تکیا تساں، تے باقی تساں دربار نا وی ڈرون شاٹ وغیرہ تکے، تے میلے نے جڑے وچ اونٹ وغیرہ سن، انہاں نے ڈرون شاٹ وی دسے۔ ماشاءاللہ بہت زیادہ رش ہے۔ زندگی چ پہلی واری آیا اس میلے پر، می خواہش سی کہ آواں، کیونکہ سوشل میڈیا پر میں ویڈیو وغیرہ تکیاں سن، تے میں آخیا کہ چلساں۔ تے اج اتھا آئے ہاں، تے باقی تساں ڈرون شاٹ وی دسے، باقی ارد گرد نا سارا دسیا کہ رش تساں تکیا ہوسی، ڈرون شاٹ وچ تک کتنا پے ہے، ٹھیک ہے۔ تے جتنے بھی بھیناں بھرا چینل پر نویں ہو، چینل کی لازمی سبسکرائب کرے، ویڈیو جے تساں پسند آئی ہے، ویڈیو کی اگے شیئر بھی کرے، تے انشاءاللہ زندگی رہی تے پھر بھی آوا کرساں، کیونکہ تساں پر ہے کہ تساں اس ویڈیو کی کتنا لائک کرنے ہو، ٹھیک ہے۔ تے اس میلے نی جڑا ہے نا ویڈیو اساں بنانے واسطے سپیشل آئے ساں۔ تے باقی ہن چلیے گھر آلی سائیڈ، ٹائم بہت ہو گیا ہے، کیا پتہ گھر جانے آں یا راتی ٹکے رہنے آں، کوئی پتہ نہیں، ماں پروگرام ہے، راتی کتھا کے ٹکے رہواں، ٹھیک ہے۔ باقی تے چھوٹا جا اونٹ ہے بیٹھے ہے، تے باقی موٹر سائیکل وغیرہ کھلتے، اساں آئے موٹر سائیکل پر ساں۔ تے باقی اوپر موسم نا بھی اندازہ لائی لو کہ جھاڑی پئی ہے، صبح نا دھپ وغیرہ کوئی نکلی، ٹھیک ہے۔ تے ہن دیو اساں اجازت، نیکسٹ ملساں اس تو بھی اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔